عسلامة كل مشاهدي قناة المتوسط أوفياء برنامجكم على الطاير. اليوم حلقة جديدة من على الطاير، حاولنا باش ناخذوا بعض الأسئلة اللي طرحتوها علينا من خلال تفاعلكم معنا على صفحة الفيسبوك على الطاير. إن شاء الله تعجبكم حلقة اليوم. عالطاير. عالطاير. افتحي يا وردة، اغلقي يا وردة، هكا تنام العصافير، هكا تحية الصغار، هكا تصفيقة للكبار. أعطيني ترجمة art plastique. art plastique، art plastique، هذا مثقف اكثر مني يظهر لي. Art plastique، art plastique. حسب رأيك شنو معناها art plastique؟ والله ما عندي حتى فكره. بانو. مانو بلاستيك تقول أنت. لا، محل اخر. Art plastique. شنو معناها art و plastique؟ Plastique. Art، شنو معناها art؟ Art، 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 art. الفن. Plastique. بلاستيك هي حاجة قطعه بلاستيك normalement. لا، سامحني، لا، سامحني. انت تعرف شو معناها art و plastique؟ Plastique، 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 ما عندهاش. اعطيني الترجمة نتاع art plastique. اه، plastique. Art، art، فن، art plastique. لا لا. حسب رايك art هي فن، بلاستيك شنو؟ بلاستيك معناتها بلاستيك. فن البلاستيكي. اه، فما كلاسيكي يظهر لي، فن كلاسيكي. Art plastique شنيا بالعربي؟ تيقولوا معايا. Art، شنو هو ال art؟ فن. Plastique. بلاستيك، والله نسيت، دخلتني بعضي وذا جيت ناكلوا انا هذا دخل. فن بلاستيكي زعما. الفن البلاستيكي، نقولوا الفن البلاستيكي. Art plastique، art plastique، اي بنت النبزيات، art plastique، plastique، art. Art، c'est quoi un art؟ L'art الفن، l'art هو الفن. فن. ترجمها لي l'art plastique. عربي اماني. فن بلاستيك ما تجيش. فما بالفرنسي مش كل عربي، جيت تفرج العربي. Normalement l'art هو الفن، bon، plastique هو الكاوتشو، اما تجي يمكن الفن التشكيلي. مش يمكن، هي فعلا l'art plastique هي الفن. فن تشكيلي يعني. L'art plastique هو الفن التشكيلي. اه اي، معلومة جديدة هذه. Oh my God. الفن التشكيلي. فن تشكيليه. Les arts plastiques. Les arts plastiques معناها اللي فن تشكيل. Art plastique هو الفن التشكيلي. انا نحترم الاسئلة نتاعك، اما الناس الاجوبة هذه normalement نسالها النظام القديم هو اللي قرانا، راه نسال. Beaux-arts كيفاش تكتب؟ Beaux-arts، BZAR، BOZART. عايز تقول ايه يا استاذ يا محترم؟ Beaux-arts. هي شنو ترجمتها beaux-arts؟ لا، ما عنديش فكره. فنون الجميلة. فنون جميل هاي. كيفاش نكتبوها؟ بالفرنسي معناتها beaux-arts BZOURT. فنون الجميلة بالفرنسي، beaux-arts كيفاش تكتب؟ OUSARUS، beaux-arts. لا. ما نعرفش. Beaux-arts منطقة beau B beau هاي beaux-arts، beaux-arts يعني BOI beau Z beaux-arts AIR هكا beaux-arts. B beaux-arts، BOZART. شنو معنى beaux-arts؟ والله ما عنديش فكرة اختي، انت عندك تعرف شنو معناها؟ اش تراها تنجم تقولي عليها؟ Beaux-arts في بالي فما بازار، اما beaux-arts ما نعرفش شنو. بازار معناها وكال هكا وكال، beaux-arts je sais pas. شنو ال beaux-arts؟ المعهد العالي للفنون الجميلة، الفنون التشكيلية. اسمها Beaux-Arts، هي تلخص كلمة المعهد العالي للفنون الجميلة هكا. Normalement. ترجموا لي Beaux-Arts بالعربي. المعهد العالي للفنون التشكيليه، الفنون الجميله، voilà، المعهد العالي للفنون الجميله. Beaux-Arts. الفنون الجميلة tout simplement. كيفاش نكتبوا Beaux-Arts؟ ما نعرفش، انا ما نعرفش، ما عادش ترجع. ARTS، Arts. BOZART. فنون التشكيليه تترجم BOZARD. Beaux-Arts à la fin D. Ça voilà à la fin. شكون يعرف كيفاش نكتبوا Beaux-Arts؟ Beaux-Arts، شفت كيما تكتب البوزة ولا كيما تعمل بوزة تزيدها ال art من الاخر. BOAUXART وحدها. الحمد لله يا ربي. وشنو معناها هال Beaux-Arts؟ علاش نطقوها زار؟ جميله. وعلاش نقولوا Z؟ X à la fin، X liaison. صباح خير.